माशाअल्लाह, जज़ाकल्लाह। बड़े अच्छे अंदाज में आप बैठे हुए हैं। मैं बड़े अदब के साथ मुहतरम मकाम काबिल एहतराम आली जनाब कारी तैयब जमाल साहब सहारनपुरी से मैं गुजारिश कर रहा हूँ कि हजरत तशरीफ लाए और इंशाअल्लाह तिलावत कलाम पाक आयात रब्बानी से हम सामईन को महजूज करें। इस शेर के साथ हजरत का इस्तकबाल है कि बयां वक्ते सहर रब की फजीलत करते रहते हैं, वो कुछ अपने तरीके से इबादत करते रहते हैं। हमारे वास्ते कुरान उतरा, हम नहीं पढ़ते, परिंदे रोज कुरान की तिलावत करते रहते हैं। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। उदउ इला सबीलि रब्बिक बिल-हिक्मति वल-मौइज़तिल हसनह। वजादिलहुम बिल्लती हिय अहसन। इन्ना रब्बक हुवा अअलमु बिमन ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به. وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين. ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله. ट्रेबल डालो इसमें. وهو أعلم بالمهتدين.
إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به وإن عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون واصبر وما صبرك واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون नारे तकबीर, नारे तकबीर, माशाअल्लाह। بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى इको लंबी डालो ट्रेबल बढ़ा दो الذي قدر فهدى والذي أخرج المرعى بسم الله الرحمن الرحيم
سبح اسم ربك الأعلى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله जमाल साहब सुभान अल्लाह। दोस्तों आप सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह कहा करें। वाह वाह हाय हाय जिंदाबाद यार, रूह को ताजगी मिल गई भाई। सुभान अल्लाह। ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا
لا لا الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى وذكر اسم ربه فصلى تؤثرون ما شاء الله ما شاء الله بارك الله اللهم زد فزد بسم الله الرحمن الرحيم الله الله سبحان الله قل بسم الله الرحمن الرحيم قل ما
कारी साहब जिंदाबाद जिंदाबाद। सुभान अल्लाह। अल्लाह माशाअल्लाह, जज़ाकल्लाह, बारकल्लाह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। तब्बत यदा अबी लहब वतब मा हज़रात मोहतरम, ये सिर्फ कुरान की बरकत है कि जो आज तिलावत हो, वरना 13-14 साल से लेके अब तक कभी ऐसा नहीं हुआ कि मैं किसी प्रोग्राम में जाऊं कि मेरा दिल ना चाहे, तिलावत करने को दिल ना चाहे। ये पहला सफ़र ऐसा हुआ मेरा बीमारी की वजह से। मगर ये हमारे हाफिज़ शाहिद साहब हैं, इनको भी बड़ा अजीब शौक़ लगा हुआ है कि कुरान पढ़ने के लिए इतनी दूर से बुलाना। अल्लाह ताला और इंतज़ामिया, मुझे तो बड़ा अजीब सा लग रहा अपने बारे में कि मुझसे पढ़ने की हिम्मत नहीं हो रही, पढ़ा नहीं जा रहा। मैं इंशाअल्लाह मुख्तसरन आप हज़रात के सामने अइम्मे हरमैन में से चंद झलकियाँ पेश करूँगा। सबसे पहले जो मैं इब्तिदा किया करता हूँ मक्का मुकर्रमा के इमाम शेख सऊद इब्न इब्राहिम शुरेम के अंदाज में।
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. مکہ مکرمہ کے دوسرے امام ہیں شیخ عبداللہ ابن عباد الجملی. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بس میں شیخ بلیلہ اور آخر میں انشاءاللہ بغیر ہمت کے شیخ عبدالرحمن السدیس کے انداز میں ختم کرتا اور ان کی تکبیرات. الحمد لله رب العالمين. اس کو صحیح کر لو اوریجنل آواز نہیں آ رہی میری تمہارے ساؤنڈ میں. اوریجنلٹی نہیں ہے آپ کے یہاں. کلیئرٹی جس کو کہتے ہیں وہ نہیں ہے آپ کے یہاں. کلیئرٹی کرو بندے کی آواز اوریجنل آنی چاہیے. 411 لگانا چاہیے آپ کو اس میں. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب أخير करता हूँ कोशिश करता हूँ पढ़ने की الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر الله أكبر سمع الله لمن حمده ربنا ولك الحمد الله أكبر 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 السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله ما شاء الله ما شاء الله ما شاء الله